ٻڌي ٿو نه وڏيرا؟ پوء وري چوين ٿو ته نورل ڇتو ٿو ٿئي. لڪڻ، هاڻ تون به گهڻو نه ڳالهاء ته توکي اهڙو گهڙيندس، اهڙو گهڙيندس جو لڪڻ مان ڦٽ پٽي ٿي ويندو. سمجهي؟ نه سمجهي؟ ڇا سمجهي؟ ها وڏيرا چئين صحيح ٿو. هن لڪڻ کي ائين گهڙجي، ائين گهڙجي جو گهڙي گهڙي صفا ليول ۾ آڻجيس. پٽ ليول منهنجي آهي اها ئي رهه باقي هڪڙي ڳالهه. ڳوٺ مان نيڪالي اچي وڃي، ڳوٺ مان نعرا هڻندو تڙجي وڃان، اها هڪڙي ٻي ڳالهه آهي. باقي بابا سڌرڻ منهنجو. حاجي لڪڙو تون اهو گڏهه هئين جنهن جي نالي مشهور چوڻي آ ته سوٽي هجي ساڻ ته گڏهه گوهي نه ڪري. ها ڏس ٻڌئي نه تنهنجي سامهون ويٺي ويٺي مان ماڻهوء مان گڏهه ٿي ويس هاڻي هڻان نعرو. وجهونس ٿا پٺيء تي ٻورا ڀنجون ٿا ڍويونس. بس هاڻي رڳو منهنجو هينگڻ رهجي ويو آهي. پر نه جيڪڏهن نه تون چوندين ته مان هينگندس. ها آ آ. بس هاڻي بس، حاجي لڪڻ کي ماٺ ڪرايم ته وري توهان شروع ٿي ويو. سمجهيو نه سمجهيو؟ اڙي نڪڙ، هاڻي تون منهنجو به مطلب سمجهه. اهو هينگڻ ڇڏ، ماٺ ڪر، ڪم جي به ڳالهه ڪر. مطلب ته هن مهل تائين اسان فضول پئي ڳالهايو، ڪم جون ڳالهيون هاڻي ڪنداسين. اڙي هيڏي ايڏي وينڌ ڇو ٿو ڪرين؟ ها، ڳالهه کٽائڻ جي ڇو ٿو ڪرين؟ منهنجو نالو اٿئي هرو ڀرو، نوڪر بچيندومانء سرو ته سر وڃائي ڇڏيندين. سمجهي؟ نه سمجهي؟ ڇا سمجهي؟ ڀوتار ڳالهه کٽاڻي تان کي پوندي ۽ لڪڻ هر ڳالهه کي پڇ وجهڻ ۾ وڏو ماهر ٿو ٿئي. جي کٽائيندو، کوٽائڻ جو سوال ئي پيدا نٿو ٿئي. حاجي صاحب، پنهنجي سڀني ڪيسن تان عزت سان هٿ کڻ ۽ نورل جي پچر ڇڏ. پنهنجي اندر مان اهو بغض ڪڍي پنهنجي دل صاف ڪر، نه ته تون مون کي سڃاڻين ٿو، منهنجو نالو آهي هرو ڀرو، جي بڇيومئين نه نوڪر سرو ته سر وڃائي ڇڏيندين. سمجهي؟ نه سمجهي؟ ڇا سمجهي؟ بابا ٺيڪ آ، ڪيسن تان هٿ کنيم، ٺيڪ. باقي جيڪا نه اها دل واري ڳالهه ٿا پيا ڪيو ته دل صاف ڪيان، اندر صاف ڪيان. اهو بابا منهنجي لاء ڏکيو ڪم آهي. انهيء جي لاء آهستي آهستي ڪوشش ڪندس، لڳو رهندس. آهي ته مشڪل پر دل منهنجي خيال ۾ ته بدلي ڪرائڻي پوندي. نورل، هاڻي تون به ٿڌو ٿي گذار، بهتر اٿئي. اهو روز روز ٿاڻن جا منهن ڏسڻ ان ۾ عزت ٿورئي آهي. الله سائين معاف ڪجو. باقي هي جيڪي جيل آهن نه ۽ ٿاڻا سڀ غيرتي پٽن سان ڀريل آهن. باقي جيڪڏهن تون چوين ٿو تڏهن زما گهڙي صبر ڪيان ٿو سو به ٺاري ٺاري. باقي نه جيڪڏهن ڪنهن شيطاني ڪئي ته پوء نورو به نانگ اٿس نانگ. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.